باقیسوز دی وشان یکوڑ دیمن بو پونس نی ساسر پندم اسلام علیکم مومنچ سری بو اسن چیک پڈ اصل بڈی اسن دوستو یچ سویپ سویپ تے ڈیزائر الیکس آئی یگوڑ دیمن بو سستے اگر مارکیٹ پے 10 بو دیمن ی 8 نی یچس بو گارنٹی سان ونان سومو تہ کین مے یہ جای مینس کیا یہ جای بون پون تا دی سویپ تے ڈیزائر تسنن بو سستے سستے کین کریو یت نمبرس پٹ مس نمبرس فون باقی وشون گڑ اندر کین چھ واری اصل گڑ تو گو پتم سائڈ بتم سائڈ چھ یت پاور ونڈو شیشہ کھسان پتم چھ ات مطلب ہینڈل لگت الیکس آئی چھ گڑ باقی چھ یت بیک سائڈ یہ گو سائڈک وے ونو بہ تہ یہ گڑ کیا ماڈل چھ یہ گڑ چھ شرا ماڈل شرا اینڈنگ چھ یہ لگ بھگ سدا مانو تھی سدا نی تو شرہ مانو یہ شرا ماڈل گڑ یمس بس لگان سہ کر فون تمس پہ کن تھو ٹائٹلس مز نمبر کرو مے فون تو نیو یہ گڑ اوکے وچان ٹر ٹرن ہز کنڈیشن ٹر اوکے بانٹ تو کھلو باقی اسن تھی وچان یہ گئی اندر کن انجن بی ونو بہ تھی کاکت واقت کیا بہ ہو تہ کاکت کتس کالس یت کرت یمس یہ بس گڑ لگہ تمس دون یہ ناوس تہ کرت تم سنس ناوس تو بیت کاکت تہ ورس ورس پہ کرت پرمٹ ات کر دون ورین پہ تو سلم کاکت یت باقی کرت تو گڑ وچن تھی گڑ باقی بمبر ہی گڑ تھی وچانی گڑ وچن باقی زبردست کیا سائڈک باقی گڑ سے زیادہ کنڈیشن مز اصل یہ گڑ کرو تھی میس نمبرس فون تمو یہ گڑ اگر اسو تھی گڑ وچان اندر کن زبردست گڑ یت گاڑی سے ریٹ ٹور لچھ شیٹھ ساس روپیے ٹور لچھ شیٹھ ساس مے مطلب دوس آسان تمن کر کم وم تلو سا وہ ساس تروک ٹور ژتجی کروک فائنل ریٹ تلو سا ٹور ژتجی تین کہین ٹور ترہ کروک دہ تروک بیے ٹور ترہ گئی فائنل شرا ماڈل یمس بس لگان سہ کر میس نمبرس فون پہ کن تو یہ دن بہ سستے گڑ باقی फलक तक चल साथ मेरे फलक तक चल साथ चल फलक तक चल साथ मेरे फलक तक चल साथ